اساں یوٹیوب تے لائیو آ ڳئے ہیں ماما۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ کافی عرصے دے بعد اڄ اساں لائیو آ ڳئے ہیں۔ ہاں، اڄ آئے۔ ساݙے نال ساݙے ٻہوں پیارے دوست، ساݙے ٻہوں پیارے دوست، ساݙے وسیب دے فخر، ساݙے وسیب دے فخر، ساݙے ماݨ، ساݙے ٻہوں پیارے دوست جناب عمران احمدانی صاحب۔ کمال ہے۔ انہیں کوں ݙٹھا ہوسی تساں ٹک ٹاک تے۔ سنگت خیر ہے، ٹھیک ہو، سیٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ ادا میں ہاں نیاز مند۔ عمران احمدانی جیڑھا دے، حاجی، مچھاں چیک کر۔ ساݙا لیول ٻیا ہی ہے۔ ساݙا لیول ٻیا ہی، ایہو حاجی ہے۔ سوہݨا ہے، لیکن ساݙے نال نہ رلدا۔ ہاں، حاجی۔ وجہ اے ہے، لیکن سوہݨے ہوں کائنا۔ ہے نا؟ لوکیں کوں تاں چلو سوہݨا بݨائی پیوں۔ فلٹر دا کمال ہے۔ ہاں، اتھاں نہیں لڳدا۔ ہاں۔ بندہ تاں صحیح ݙیکھݨ دے تن۔ ماں بس شکل سوہݨی دی تے آئی ونڄے۔ اوہ۔ ذرا ٻیا رنگ ݙے۔ کجھ چٹا تھیا ہے۔ ہاں، ذرا آیا ہے۔ ہݨ تھئی، ہݨ تھئی۔ ہݨ ٹھیک ہے، چلو۔ ہک بندہ آیا ٻیٹھی۔ ہوئی ڳئی۔ اوہی۔ یہ ہٹدے نہیں۔ کون ہے؟ حاجی کمنٹ کر، حاجی۔ جیڑھا بندہ ہیں یار، کمنٹ کر۔ بندی بندہ ہی کمنٹ کر دا۔ او ڳئے۔ نہ کرا، ٻیٹھا رہیا۔ کافی عرصے دے بعد لائیو ٻیٹھا۔ ہݨ موقع آندا ہم بندہ۔ ہاں، نہیں بس۔ بس۔ زیادہ مصروفیات ہوندے سنگر صاحب کوں۔ بالکل۔ ماشاءاللہ ہوٹل لئی پئن۔ بالکل۔ اللہ ایندے رزق اچ کاروبار اچ برکت ݙیوے۔ آمین۔ ساݙا اچھا دوست ہے۔ بالکل۔ حیلہ کیتی پئے، اللہ وسیلہ تھیسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ باقی دوست جیڑھے کائنی آئے ضرور چکر لاؤ، محبتاں ونڈو، محبتی کون ہے۔ میں ہوٹل ݙکھا لوں؟ ہاں، ݙیکھ، لازم ہے۔ ہاں، اے ساݙا ہوٹل ݙیکھو۔ اے سی ساݙا ہوٹل ہے۔ اے ݙیہدے پئے وے، اے۔ ماشاءاللہ۔ اے ٻاہروں ٻہوں رونقاں ہن، ݙیکھو مرچاں ہن تے نظام ہے، ٹھا پھا ہے۔ او خود پتہ لڳدے۔ او سب سنگت ہوٹل ہی وے، ایندا ناں۔ ناں سنگت ہوٹل ہے، ٻاہروں بورڈ ݙکھا لا۔ کوئی ڳالھ نہیں، سنگت نویں تھی ہے۔ سنگت کوں ݙکھا لوں میں، بورڈ ہی۔ حاجی نال ہی ٻٹ گپ لینوں۔ ہاں، والا، والا۔ اے حاجی کڑھائی وے استاد۔ اے استاد، اے ݙیکھو۔ اے ساݙا سنگت ہوٹل ہی وے۔ نیو سنگت ہوٹل۔ ݙیکھیں، وعلیکم السلام، ٹھیک ہے۔ کھیر پتہ ہے نہیں ہوتا۔ کھیر ہے؟ کھیر ہے؟ چوکھا ہوئے۔ 100 روپے دا۔ اے سئیں ساݙا ہوٹل ہے، نیو سنگت ہوٹل۔ لیٹر کوک گھنݨی ہے۔ لیٹر کوک کتھوں گھنوں؟ موٹر سائیکل میرا ٹھیک کہنا، کہنا چھکی ونڄو، ون، چھکی ونڄو۔ ہݨ میݙا ونڄݨا، آصف توں آپ ونڄو۔ السلام علیکم۔ حاجی۔ ہاں حاجی۔ حاجی، کیا حال ہے تیرا؟ مند ہاں میں حاجی۔ حاجی، طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، کوئی آیا ہی نہیں، میں بکوائی پئی۔ یار، آندے پئن، آندے پئن۔ ہک ہی ظاہر کرنے دا۔ ہک آیا ٻیٹھی حاجی۔ حاجی، حاجی، پیسے میں کوں ݙیویں؟ ݙیکھ تاں سہی، سم گھدن، اے تاں پچھ لینا کہ نمبر انہاں ہاں، حاجی۔ حاجی، سم میں کوں نہیں ویندے۔ نہ ݙکھالا۔ حاجی، پیسے نہیں ویندے نا؟ پیسے حاجی میݙے کنے صرف ایں ٹائم بدن 10 روپے۔ اوہے تے ݙے۔ اوہے ݙے میں تیکوں۔ میں غریب بندہ، دعا کریساں حاجی۔ دعا ڈھیر کرݨ والا ہیں۔ میں آپ کنے 10 روپے لیڑے دے لکائی دا، توں وت۔ بھائی۔ ہاں حاجی۔ توں دعا دے ڈھیر کرے نے، سنگت کوں ݙکھا لیں۔ کہیں جی ہاں۔ لکھیا ہی ہے۔ کمنٹ نہیں۔ ݙیہدے ٻیٹھوں، ساکوں پتہ لڳے۔ ݙیہدے ٻیٹھن۔ ݙیہدے ٻیٹھن۔ ہیں حاجی، ہݨ ایویں کریسیں؟ نہ حاجی، میں ایویں نہ کریساں۔ کیویں کریسیں؟ میں جی۔ کیویں کریسیں حاجی؟ حاجی، کمنٹ کیوں نہیں کریندے پئے؟ ایہا تاں ڳالھ ہے، کوئی آؤ ویلا تے بندے۔ کمنٹ بند تھئے کھڑن، کیا مسئلہ ہے؟ محبتاں ݙیو، بس خدا دے۔ ان لسٹڈ ہوئے۔ لائیو ان لسٹڈ ہے کیویں؟ کیا رولا ہے؟ لائیو ان لسٹڈ ہے شاید۔ رولا ہے۔ ٹھیک ہے دوستو، اساں الحمدللہ زندہ ہیسے چینل تے۔ ہاں۔ چینل تے انشاءاللہ کم کریسوں حاجی کیویں؟ انشاءاللہ، انشاءاللہ، ہݨ کم تے انشاءاللہ کم کریسوں حاجی کیویں؟ انشاءاللہ، انشاءاللہ، ہݨ کم چالو ہوسی پیا، لائیو وی چالو ہوسی پیا، اسیں چالو ہوں۔ ہݨ گھندوں اجازتاں، اللہ حافظ۔ محبتاں۔